مدینہ طیبہ من امام اختر نام تاری احمد کیا احمد طالب آز تھی تمس تس آواز پروتگار باقی چھ میں پتہ کی کم از کم مجھے پن پتہ بہت عاشق تمس کیا بالکل حض عاشق تمنا احمد طالب گھس نماز پڑھنا کیا احمد طالب گھس رات گھس پڑھوں قرآن شریف بہت حس بوزن پتہ کیا حس بوزن پورس عیز دہ کیا ماہ رمضان پتہ عید نا ماہ رمضانس من رات کر مختصر مغربس کیا افطار چھ افطار کورمت وغیرہ ہوئی مغرب نماز امام ما یہ بوز میں لچھن من لک بہت ادر کی دعا کر خدا آج گھس احمد طالب پڑھنا نماز مغرب نماز قاری احمد طالب یہ کر دلس من تمنا یل جماعت تقبیر پڑک امس کور اللہ اکبر اس نہ پرزن آواز نہ پرزن یہ گوزیفی صبح آواز یہ صبح امس کور اللہ اکبر شکر خدا ویس ادر کن خدا من پروردگارا یہ گھس نا لکٹ سور پڑھن علم ترا پڑھ یا لیلا یہ گھس بوڑھ سور پڑھن یہ دلس من ون تک کیفیت جسے تنس پڑھنس عجیب معاملہ امس کور اللہ اکبر مجھے خبر کیا پڑھ ام پہ سورہ قیامہ کیا لا اقسم بیوم القیام کن ترمس یہ یہ پڑھنے یاد من فجرس من گھس مجھے دپ چلو پانچ دہ آئے تو پڑھ تو کر اللہ اکبر کی مغربس من کرات کرنا کمی مغربس من کر کرات ٹھوٹ ام مکلو گوڈنک رکو تہ پتہ پڑھن دم تم مکلو سوری سور پڑھ ام مکلو سوری سور پڑھ وی آئے وی دم رکعت مے دپ خدایا ام پڑ گوڈنچ رکعت یہ منگان پروردگارس لا اقسم بیوم القیامہ یہ گھس پڑھ دم رکعت لا اقسم بحضل ولد بحضل کیا تک لا اقسم یت کھڑا گو دم ام پڑ لا اقسم بحضل ولد کیا پڑھ قسم چھ پروردگارس مے پڑ صلات الشکران پڑھ مے تم پتہ کیا پڑھ یہ گو امت اس کشش تھوت پروردگار یل پان آن بوزن حضرت رسول اللہ وسلم کیا عالم آ تمہ سات اس زیٹھ کرات دپن